ہر بندہ روزہ رکھ کے رب دے سامنے حاضر ہو کے آندا مولا میں گناہگار ہاں، رمضان تیرا مہینہ ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ روزہ جڑا رکھدا ہے اللہ نے فرمایا روزہ میرے واسطے میں ایدی جزا بھی میں آپ روزہ میرے لئی ہے ایدی جزا بھی میں آپ دیاں گا۔ میرے نبی نے فرمایا روزہ دار جدوں روزہ رکھ لیندا ہے اللہ فرشتیاں نو فرماندا ہے فرماندا فرشتیو تسی آندے سو انسان نہ بنا تسی آندے سو بندہ نہ بنا اے میرا بندہ ہے جیڑا 3 بجے اٹھ کے جنہیں مسلح پایا ہویا ہے جیڑا سحری پیا کردا ہے ہوئے بچیاں نو بھی کول بٹھا لے آ رہے ہوئے بیوی نو بھی کول بٹھا لے آ رہے ہوئے ماپیاں نو بھی کول بٹھا لے آ رہے جدوں دسترخوان لگائے ہوئے جدوں چیزاں سامنے پئیاں آن اودوں ہاتھ چک کے آکھیا جے مولا اینیاں نعمتاں دسترخوان تے لے آئے ہیں مولا اسی تیرا شکریہ ادا نہیں کر سکنے رب کعبہ دی قسم بابا جی رمضان و مہینہ ہے میرے نبی نے فرمایا جڑا روزہ دار ہے انہوں 2 خوشخبریاں نے انہوں 2 خوشیاں ہوندیاں نے صحابہ نے عرض کی تھی کملی والے آ یہ 2 خوشیاں کیڑیاں ہوندیاں نے میرے نبی نے فرمایا روزہ دار دی پہلی خوشی ادوں ہوندی ہے جدوں روزہ افطار کردا ہوندا ہے او دے سامنے رب دیاں رحمتاں پئیاں ہوندیاں نے او دے سامنے کھانے پے ہوندے نے او دے سامنے مشروبات پے ہوندے نے ادوں روزے دار نو خوشی ہوندی ہے اے بغیر روزے تو نال بیٹھا ہے ادوں ہی بندہ مایوس ہو جاندا ہے آندا کاش میں بھی روزہ رکھیا ہوندا کاش میں بھی روزے دار ہوندا اج مینوں بھی او خوشی مل دی جڑی خوشی روزے دار نو مل رہی ہے میرے نبی نے فرمایا صحابہ پہلی خوشی روزے دار نو روزہ کھولن ویلے آندی ہے صحابہ نے عرض کیتی سونیا دوسری خوشی کدوں ملے گی میرے نبی نے فرمایا صحابہ دوسری خوشی قیامت والے دن ملے گی جدوں اللہ روزے دار نو اپنا دیدار کرائے گا جدوں روزے دار نو رب دا دیدار ہوئے گا جدوں روزے دار نو رب دا دیدار ہوئے گا رب دا جلوہ ویکھے گا کدی روزہ نہ چھڑیا نے بیمار بھی ہوئے تے روزہ نہ چھڑیا نے یہ بیماریاں مک جانیاں نہیں یہ صحتاں ٹھیک ہو جانیاں نہیں یہ 1 مہینہ رب دا مہمان ہے یہ ہر گھر وچ مہمان بن کے آندا ہے یہ ہر گھر وچ رب دا مہمان ہے پتہ نہیں لگنا مہینہ گزر جانا ہے پتہ نہیں لگنا روزے گزر جانے نے پتہ نہیں لگنا یہ رحمتاں والا مہینہ گزر جانا ہے ہاتھ بن کے آنا کدی روزہ نہ چھڑیا نے زندگی چی روزہ نہ توڑے آ رہے ہے مردے ہوتے مر جایا نے ہینا مہینیاں دی بے قدری نہ کرے آ رہے ہینا روزیاں دی بے قدری نہ کرے آ رہے ایسے بندے بھی ویکھے ہوئے نے بڑے بڑے بیمار بندے نے انہیں آکھیا قاری صاحب زندگی دا دے پتہ ہی کوئی نہیں کس ویلے موت آ جانی ہے اوے خوش نصیباں جنہاں دی زندگی وچ پھر رمضان آیا ہے رمضان المبارک دا مہینہ آن والا ہے اگلے جمعے تو پہلے جڑا وہ رمضان الحمدللہ ثم الحمدللہ شروع ہو جائے گا انشاءاللہ رمضان دے بارے قرآن آندہ شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اے او مہینہ رمضان دا جدے اندر اسا قرآن نازل کیتا ہے کی کیتا جی کی کیتا جی قرآن نازل کیتا ہے اے او مہینہ جدے اندر قرآن نازل ہویا ہے تے اے او مہینہ جے جدا اجر و ثواب کی ہے میں تونوں حدیث پاک تو صحیح حدیث پاک تو ثابت کر کے دساں گا کہ جدوں رمضان آن والا ہوندا سی نا تے نبی پاک تے صحابہ استقبال کیویں کردے سن رمضان دا
حضور استقبال کیویں کردے سن ایسے رمضان دا جڑا آ رہا خوشی ہوندی ہے نا جی خوشی ہوندی ہے رمضان دا مہینہ برکتاں والا رحمتاں والا مہینہ آ رہا ہے اس مہینے دی انی برکتیں میں حدیث پاک پڑھی ہے میں کتاباں اندر پڑھیا جدو رمضان دا مہینہ قریب ہوندا ہے میرے کریم نبی منبر تے تشریف فرمائے ہوندے نے حضور منبر تے جلوہ فرمائے ہوندے نے صحابہ سامنے نے میرے نبی نے فرمایا غلاماں ان قریب ایک مہینہ آن والا ہے ان قریب رمضان آن والا ہے ان قریب مہینہ آن والا ہے صحابہ عرض کی تھی سونیا کیڑا مہینہ آن والا ہے فرمایا غلاماں یہ شعبان میرا مہینہ ہے رمضان رب دا مہینہ ہے رمضان اللہ دا مہینہ ہے رمضان پروردگار دا مہینہ ہے میرے نبی نے فرمایا صحابہ جڑا رمضان آ رہا ہے برکتاں بھی لے کے آ رہا ہے رحمتاں بھی لے کے آ رہا ہے فضل بھی لے کے آ رہا ہے صحابہ نے ہاتھ جوڑے ہوئے نے عرض کیتی سونیا رمضان کنیاں برکتاں والا ہے رمضان کنیاں فضیلتاں والا ہے میرے نبی نے فرمایا غلاماں اے او رمضان جدیاں راتاں بھی برکت آلیاں نے اے او رمضان جدے دن بھی برکت آلے نے جدیاں ہر گھڑیاں برکت آلیاں نے اے او رمضان مہینہ ہے جدے وچ گناہگاراں چھوٹ میرے جاندی ہے میرے نبی نے فرمایا رمضان ہے او مہینہ ہے جدی اندر دوزخ دے دروازے بندے ہو جاندے نے میرے نبی نے فرمایا رمضان ہے او مہینہ ہے جدی اندر جنت دے دروازے کھولے جاندے نے میرے نبی نے فرمایا رمضان او مہینہ ہے جیڑا بندہ رمضان وچ ایک فرض پڑھے گا اللہ ایک دا ثواب نہیں دے گا اللہ 70 فرضاں دا ثواب دے گا جھیڑا ایک فرض پڑے گا 70 فرضاں دا ثواب ملے گا جھیڑا ایک نفل رمضان اندر پڑے گا انہوں نفل دا ثواب نہیں انہوں فرض دا ثواب ملے گا پتہ لگ گیا جڑا رمضان اندر ایک نیکی کرے گا اللہ 70 نیکیاں دا ثواب دے چھڑے گا جھیڑا ایک نیکی کرے گا 70 نیکیاں دا ثواب جھیڑا ایک سجدہ کرے گا 70 سجدیاں دا ثواب جھیڑا ایک واری درود پڑھے گا 70 دروداں دا ثواب ملے گا ہے رمضان رحمتاں لے کے آ رہا رمضان برکتاں لے کے آ رہا رمضان رونقاں لے کے آ رہا ہے ہر مسجداں وچ نمازی آ جانے نے گناہگار بھی مسجداں چ آ جانے نے سیاکار بھی مسجداں چ آ جانے نے بڑے بڑے گناہگار ہونے نے جنہ فجر ویلے جنہ تہجد ویلے اٹھ کے مصلے پا لینے نے اے رونقاں آ جانیاں نے رحمتاں آ جانیاں نے برکتاں آ جانیاں نے ہر گھر وچوں آواز ہونی ہے یا اللہ دا قرآن پڑھیا جائے گا یا میرے نبی دی ثنا کیتی جائے گی اے او رمضان مہینہ آ رہا ہے جدی اندر برکتائیں برکتاں نے ہر ویلے تہجد ویلے اٹھ گئے رمضان دے مہینے اندر مصلے پا لیا نے ہاتھی بن کے آکھیا جے مولا تیرا رمضان مہینہ آ گیا ہے تیرا رحمتاں والا مہینہ آ گیا ہے تیرے فضل والا مہینہ آ گیا ہے مولا مہینہ بھی اعلیٰ ہے مولا روزے بھی اعلیٰ نے مولا راتاں بھی اعلیٰ نے مولا دن بھی اعلیٰ نے
हाजी गुनाहगार रमजान अंदर तेरे सामने बह गया है, कलिया मुसल्ला पा के बह जाई, फजर दी नमाज तो पहला रा लई, आखी रब्बा सोनिया इस महीने दा सदका माफी दे दे, रमजान दियां घड़ियां दा सदका माफी दे दे, रमजान दियां रातां दा सदका माफी दे दे। कोई पता नहीं किस वेले माफी मिल जानी है, फजर वेले भी मस्जिदां च रश पै जाना है, ज़ोहर वेले भी रश पै जाना है, असर वेले भी रश पै जाना है। है अल्लाह दियां मस्जिदां आबाद हो जानियां ने, है अल्लाह दे घरां विच आबादी आ जानी है। हर बंदा रोजा रख के रब दे सामने हाज़र होके आंदा मौला मैं गुनाहगार हां, रमजान तेरा महीना है। मेरे नबी ने फरमाया सहाबा रोजा जेड़ा रखदा है अल्लाह ने फरमाया रोजा मेरे वास्ते में, एदी जजा भी मैं आप, रोजा मेरे लई है एदी जजा भी मैं आप दियागा। मेरे नबी ने फरमाया रोजादार जदों रोजा रख लैंदा है अल्लाह फरिश्तियां नूं फरमांदा है, फरमांदा फरिश्तियों तुसी आंदे सो इंसान ना बना, तुसी आंदे सो बंदा ना बना, हे मेरा बंदा है जेड़ा 3 बजे उठ के जिन्हें मुसल्ला पाया होया है, जेड़ा सहरी पिया करदा है, भाई बच्चियां नूं भी कोल बैठा लिया रे, भाई बीवी नूं भी कोल बैठा लिया रे, भाई मापियां नूं भी कोल बैठा लिया रे। जदों दस्तरखान लगाए होवे, जदों चीज़ां सामने पईयां आन, उदों हाथ चुक के आखिया जे मौला इन्नियां नेमतां दस्तरखान ते ले आए हैं, मौला असी तेरा शुक्रिया अदा नहीं कर सकते। रब्बे काबा दी कसम है बाबा जी रमजान महीना है, मेरे नबी ने फरमाया जेड़ा रोजादार है उन्होंने 2 खुशखबरियां ने, उन्होंने 2 खुशियां आउंदियां ने। सहाबा ने अर्ज की कमली वाले ये 2 खुशियां केड़ियां आउंदियां ने? मेरे नबी ने फरमाया रोजादार दी पहली खुशी उदों आउंदी है जदों रोजा इफ्तार करदा आउंदा है, ओदे सामने रब दियां रहमतां पईयां आउंदियां ने, ओदे सामने खाने पे आउंदे ने, ओदे सामने मशरूबात पे आउंदे ने, उदों रोजेदार नूं खुशी आउंदी है। ऐ बगैर रोजे तो नाल बैठा है उदों ही बंदा मायूस हो जाता है, आंदा काश मैं भी रोजा रखिया आंदा, काश मैं भी रोजेदार आंदा, अज मैनू भी वो खुशी मिलदी जिहड़ी खुशी रोजेदार नूं मिल रही है। मेरे नबी ने फरमाया सहाबा पहली खुशी रोजेदार नूं रोजा खोलन वेले आउंदी है। सहाबा ने अर्ज की सोनिया दूसरी खुशी कदों मिलेगी? मेरे नबी ने फरमाया सहाबा दूसरी खुशी क़यामत वाले दिन मिलेगी जदों अल्लाह रोजेदार ना अपना दीदार कराएगा। जदों रोजेदार नूं रब दा दीदार होवेगा, जदों रोजेदार नूं रब दा दीदार होवेगा, रब दा जलवा वेखेगा। कदी रोजा ना छड़िया ने, बीमार भी होए ते रोजा ना छड़िया ने, ये बीमारियां मुक जानियां नी, ये सेहतां ठीक हो जानियां नी। ये 1 महीना रब दा मेहमान है, ये हर घर विच मेहमान बन के आउंदा है, ये हर घर विच रब दा मेहमान है। पता नहीं लगना महीना गुजर जाना है, पता नहीं लगना रोजे गुजर जाने ने, पता नहीं लगना ये रहमतां वाला महीना गुजर जाना है। हाथ बन के आना कदी रोजा ना छड़िया ने, जिंदगी च रोजा ना तोड़िया ने, भाई मरदे हो ते मर जाया ने। इन्हां महीनियां दी बेकदरी ना करया ने, इन्हां रोजियां दी बेकदरी ना करया ने। ऐसे बंदे भी वेखे होए ने, बड़े बड़े बीमार बंदे ने, उन्हें आखिया कारी साहब जिंदगी का तो पता ही कोई नहीं किस वेले मौत आ जानी है। ओए खुश नसीब जिन्हां दी जिंदगी विच फिर रमजान आया है।
خوش نصیب ہاں جنہاں دی زندگی وچ آئے ہائے میں تے تائیوں یا للعلان آنا اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو خوش آمدید ماہ رمضان بسم اللہ ماہ رمضان آ رہا مل کے استقبال کرو ماہ رمضان دا ہے ماہ رمضان مل کے ہے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو مل کے آکھو یار ہے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے انشاءاللہ کھو یار سارے رکھیں گے روزے رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک آج رب بھی ویکھ رہے آوے کیڑا میرے مہمان دا استقبال مسکران دے چہرے نال پیا کردا ہے آکھو بسم اللہ رمضان آ جا الحمدللہ رمضان آ جا الحمدللہ اسی تیرے روزے بھی رکھاں گے اسی تیرا ادب بھی کراں گے اسی تیرا حیا بھی کراں گے اس مہمان نے ٹر جانا ہے اس رمضان نے ٹر جانا ہے بابا جی زندگی دا پتہ کوئی نہیں اگلے سال رمضان نصیب ہوئے کہ نہ آئے اگلے سال روزے نصیب ہون کے نہ آئے ساڑے وچ بندے نے جڑے پچھلے رمضان ساڑی مسجد دے اندر رہندے موجود سن اس رمضان ہونا کوئی نہیں ہونا اس رمضان ہونا نال نہیں ہونا اس مہینے نے گزر جانا ہے روزہ رکھیں گا دن پھر بھی گزر جانا ہے بے روزہ یومیں گا دن پھر بھی گزر جانا ہے ہوئے کوئی مجبوریاں سامنے نہ لے کے آویں اے نہ آکھی گرمی بڑی ہے اے نہ آکھی مشقت بڑی ہے اے نہ آکھی کام بڑا کرنا پیندا ہے خوش نصیب بندہ جے جنوں رمضان دے روزے لب جاندے نے جنوں رمضان دیاں گڑیاں نصیب ہو جاندیاں نے میرے نبی نے فرمایا صحابہ اے روزے دار دے منہ دی بدبو میرے رب نو بڑی سونی لگ دی جے میرے رب نو بڑی چنگی لگ دی ہے جدوں روزہ دار سارا دن روزہ رکھ دائیں روزہ رکھ کے فجر ویلے مسجد آ جاندہ ہے ظہر دی اذان ہوئی ہے انہیں کم باندھی کر چھڑے آئے انہیں دکان دا شٹر باندھی کر چھڑے آئے ظہر ہوئی ہے دے دل وچ خیال آیا میں روزہ رکھے آیا ہے اس روزے دا فائدہ کوئی نہیں جے نماز نہیں پڑھا گا جے رب دی پاکی بارگاہ وچ حاضر نہیں آواں گا بابا جی انہیں دکان بند کی تھی انہیں کاروبار بند کیتا ظہر ہوئی تے مسجد آ گیا عصر ہوئی تے مسجد آ گیا مغرب ہوئی تے مسجد آ گیا ادھروں عشاء ہوئی تے مسجد آ گیا جدوں سارا دن روزہ دار نہ کچھ کھاندا جے نہ کچھ پیندا جے جدوں بابا جی روزہ کھلن دا ویلا آوندا ہے لب خوشک ہو جاندے نے زبان خوشک ہو جاندی ہے میں چھوٹے چھوٹے بچے ویکھے نے سارا دن بھکھیاں رہ کے روزہ نہیں چھڑیا سارا دن پیاسیاں رہ کے روزہ نہیں چھڑیا اج انہاں بچیاں نو عادت پانی جے اج انہاں بچیاں نو دسنا جے پترو روزے دی بڑی فضیلت ہے پترو روزہ نہ چھڑیا جے زندگی چ روزہ کدی قضا نہ کریا جے اج بچیاں نو دس کے جاؤ گے میرے تواڈے مرن تو بعد بھی
इन्हां कदी रोज़ा नहीं छड्डना, इन्हां कदी रोज़ा नहीं तोड़ना। इन्हां आखना साडी मां भी रखदी रही है, साडा बाप भी रखदा रहा है। मैं ते आना किसे दे नाल बैठ गए, एक खजूर नाल किसे दा रोज़ा खिला दे, एक पानी नाल किसे दा रोज़ा खिला दे, एक नमक दी चुटकी नाल किसे दा रोज़ा खिला दे। रब्बे काबा दी कसम है, तेनों पता नहीं अल्लाह दी पाक बारगाह विच केड़ी नेकी कबूल हो जानी है। कोई पता नहीं जे केड़ी केड़ी कबूलियत दी होवे ते केड़ा वक्त कबूलियत दा होवे। मस्जिदां जगह नहीं लभदी रमज़ान से, सही बात लभदी जगह जी सारे। फिर की होंदा जी, ज्यों ज्यों रमज़ान गुजरता जा रहा है नमाजी भी गुजरते जा रहे हैं, नमाजी भी घट हो गए। रमज़ान जा रहा, रोज़े घट हो रहे हैं तो नमाजी भी। फजर वेले जो पहली होंदी है ना जी सैरी, फजर वेले पहले रोज़े दी बंदे ज़्यादा होंदे ने, दूसरी हुई घट हो गए, तीसरी हुई घट हो गए। तो यही तरावियां का भी ये भी हिसाब है, पहली तरावी तो पूरी मस्जिद फुल, दूसरियां फिर आस्ता आस्ता जो ना घटती जाती। तो मैं अक्सर एक गल करना, मैं कहना सिर्फ रमज़ान विच मोमिन ना बनो, पूरी जिंदगी तुहाड़ी जिहड़ी ना वो रमज़ान की तरह होनी चाहिए।